علیکم مارکا، میں محمد کامران تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل دامان کے رنگ، فیس بک پیج دامان کے رنگ۔ اڄ تہاکوں ݙکھینے نویں ویڈیو، درابن دا مین بازار ݙکھینے تے اوندا ماحول ݙکھیسوں۔ انشاءاللہ تساں ساݙی ویڈیو پوری ݙیکھسو تے جنہاں ساکوں فالو نہیں کیتا، ساکوں فالو کریسو تے انشاءاللہ تہاکوں اڄ دا ماحول ݙکھینے درابن دے بازار۔ تہاݙی دعا دے نال دوستو، ہݨ ویندے پئے درابن دے اݙے دی طرف تے انشاءاللہ اتھوں دا ماحول تہاکوں ݙکھیسوں۔ ٻہوں مزہ آسی تہاکوں انشاءاللہ ویڈیو ݙیکھ کے۔ تے تساں ساݙے نال جڑے رہسو ویڈیو دے وچ۔ اے گھڑے شریف پئے نے تے بازار دا ماحول وی تہاکوں ݙکھینے۔ انشاءاللہ تساں ساݙے نال رہسو تے اس ویڈیو کوں پورا۔ اساں پہنچ آئے ہیں نادرا دفتر دے اڳوں تے اتھاں کافی زیادہ چکڑ تھیا پئے، ݙیکھ سڳدے وے اوکا دریا بݨا پئے تے عوام شودی بس ٻہوں ذلیل تھیندی پئی ہے۔ خالی بندہ ٹپ سڳدا ہے تے اڳوں دریا جتھاں بݨا کھڑا ہے، فل پاݨی کھڑا ہے، او وی تہاکوں ماحول ݙکھینے، ساݙے نال رہسو۔ اے ݙیکھ سڳدے وے درابن دا حال بارش دی وجہ توں ٻہوں برا تھیا پئے، کیونکہ چکڑ تھیا پئے ٻہوں زیادہ۔ تے انشاءاللہ تساں ساݙے نال رہسو، تہاکوں اڳوں دا ماحول وی ݙکھینے ہیں۔ تے اے پاݨی کوں کڈھدے پئن مارکا، تے اے ݙیکھ سڳدے وے حالات تساں، فل دریا بݨا کھڑا ہے۔ ایں جھا توں بس موٹر سائیکل پاݨی دے وچوں ٹپدے پئن تے عوام ٻہوں کافی ذلیل تھیندی پئی رستے توں۔ امید ہے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ تے اتھاں ہی کرݨ پئے ویڈیو دا اینڈ۔ اللہ حافظ۔